نعیم جان فرماش گونڈی شعری جنگاؤما گوشی دوست تہی مرچاں تو دورے دوستی تئی تو مرچاں دورے تو گستا ہے چمنا نزان تو کئی دامنا گرے تو نزان کے کئی دامنا گرے جستا تو کئی نکنے یل کتگ منا دنیا منا یل کتگ منا دنیا دروچے زندگی منی ہمیشیں یل کتگ منا زندگی دروچے منی زندگی ہمیشیں باریں کے تو جستا منی نکنے وحداں منا یل کتگ وحداں منا یل کتگ تو باریں کجا ہے کئی دامنا گرے دریائے تاب چھولاں نے دریائے تاب چھولاں دریائے تاب چھولاں نی سرا منشتگاں پا یاد کنا پتھرا چاراں دلا زمستان بو تھئی منی کاہنت تئی منی زمستان بو تھئی کاہنت چپیں ماز روچ و شپ دائیں ما گزنت ان چکیں گپاں تو گوش مدار ان چکیں تو گپاں گوش مدار باریں کے ترا یل کتا کسیا من تئی ننداں وطارا جیڑاں پا تر پرچیا من وطارا دل ننداں پا جیڑاں پرچیا کہ تو کجا ہے شتگ دنیائے گپاں تو گوش مدار تو دنیائے گپاں تو گوش مدار دنیا وڑ وڑیں رنگ پیدا کنت دنیا چوں وڑ وڑیں رنگ پیدا کنت دنیا تو گپاں گوش مدار چماں چستکاں چاری منا تو چماں چستکاں تو چاری منا تو کدی کھائے باریں کے دل بر میں بگنداں ترا تو جنے سرکیو لنٹاں پنو مزواک تو جنے سرکیو پنو مزواک لنٹاں جنے سرکیو پنو مزواک تو نندے منی کشا پا دیما گزے تو نندے منی کشا تو دیما گزے دل سگ اگنبی ما ترا بچاران تو دنیا ہا کتگ دوستی تو دنیا کتگ دوستی تو چمنا جدا و گستا بیالے من تہی وحدہ منا یل کتگ منا وحدہ یا منا یل کتگ دنیا ہا منا بی وفائی کتگ چماں چسکن چاراں ترا بی وفائی زنگا منا مجان محنت واروں نہیں پل باز محنت واروں